اے ربیعہ ءِ ملک و دمگے۔ و مئے و شمئے درمیان ءَ یا رسول اللہ، یعنی وت چہ ربیعہ ءِ قوم و علاقہ ءَ آیا، یعنی چہ جزیرۃ العرب ءِ ہما عربی قبیلہ و ٹک و قومان اتنت، اے واجہ کہ درچتگین و گچینین اتنت آ وقت ءَ نسب و نسبت ءَ، ٹہل و شان ءِ جہت ءَ اگہ بچاریں۔ پدا عرض اش کرت کہ یا رسول اللہ، مئے و شمئے درمیان ءَ مضر جاہ منند۔ مضر ہم عربی قبیلہ یانی تہا یک سکسر و ترندتب و مزنیں نسبی واہند۔ تنا اندازے کہ تقریباً گیشتر عربی قبائل مضر ءَ یک کسانوکیں نسبتے دارنت، حتی قریش ہم۔ تو عرض اش کو کہ یا رسول اللہ، اے مئے شمئے درمیان آیا، ولسنا نخلص الیک الا فی الشہر الحرام۔ اے ہما چاریں ماہ کہ آیانی تہا جنگ و چوپ عرب تہذیب ءِ تہا حرام ہے، و عرب آئی پائبندی ءَ کنت دمگے، ہمے چاریں ماہ اے قوم ہم اے قانون ءِ پاسدار و پابند ایں، ما گڑا ہمے وقتاں در کائیں ڈن ءَ و تئی خدمت ءَ ہم حاضر بیں۔ نوں ما تئی خدمت ءَ آہتگیں یا رسول اللہ۔ فمرنا بشیء نأخذه عنک، ما چندے کار زرتا و نیت تئی دربار ءَ آہتگیں یا رسول اللہ۔ دگہ جاہے ما شما گندیں کہ اے بزرگوار کہ وفد واجکار ات و کماش اتش، و سردار اتش یا کہ نواب اتش، وت وتی لہتے درچتگیں مردماں آہت و پدا وتی نام کہ یا رسول اللہ، منی نام ضمام ابن ثعلبہ ایں و ما تئی خدمت ءَ آہتگیں۔ عرض کو کہ یا رسول اللہ، مارا چندے ہنچیں حکم بگوش، نأخذه عنک، کہ چہ تو ما آیانی علم و تعلیم و تربیت ءَ بگریں، وندعو الیہ من وراءنا، و پدا مئے قوم و قبیلہ ءِ ہما مردم کہ مئے پشپد آیاں، و وقتی کہ ما وتی ملک و قوما کہ برویں، گڑا ما آیانا ہمے چیزانی تعلیم بدیں، ہمے طرف آیانا توار برجنیں کہ بیایاں تو عمل بکن۔ گڑا رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمان کرت، آمرکم باربع و انہاکم عن اربع۔